افغانستان ءَ چہ درآمد بوتگیں کشک نیبگانی سرا ریگولیٹری ڈیوٹی ءُ ٹیکسز جنگ بوتگاں۔ کسٹم ادارہ ءَ زوت گامگیج زرتگ ءُ مزنیں کساسے ءَ گاڑی داشتگ انت۔ زانگ بہ بیت کہ کسٹم حکام ءِ نیمگ ءَ گوشگ بیت کہ جوڑ بوتگیں ریگولیٹری ڈیوٹی ءَ اڑ داتگیں ٹیکسز داں 21 فروری 2023 ءَ نافذ بنت ءُ دومی نیمگ ءَ درآمداتی کاربار کنوک ءُ کلیئرنس ایسوسی ایشن ءَ اے بابت ءَ احتجاج کتگ۔ وش نیوز ءَ گوں تران کنان ءَ کاربار کنوکیں مردمانی گوشگ انت کہ مزنیں ٹیکسز جنگ ءَ پد مئے سجہیں سامان دارگ بوگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ باب دوستی کسٹم ہاؤس ءَ 200 ءِ کساس ءَ کشک نیبگاں چہ لوڈ بوتگیں ٹرک دارگ بوتگاں۔ افغانستان سے جو بھی مال آ رہا ہے، ادھر یہ بلوچستان جو ہے، ادھر نہ کوئی زراعت ہے، نہ کوئی کارخانے ہیں۔ ادھر جو کاروبار ہے، وہ خالی امپورٹ ایکسپورٹ پہ۔ اگر امپورٹ پہ اتنا زیادہ پابندی لگ جائے گا یا اتنا سختی ہو جائے گا، پھر لوگ مجبور ہو جائے گا، گریزی کی طرف جا رہے ہیں۔ پھر گورنمنٹ کو بھی کچھ نہیں ملے گا اور مال بھی آ جائے گا۔ اسی کے لیے گورنمنٹ سے یہ گزارش ہے کہ اس کے اوپر دوبارہ ایک میٹنگ بلاوے اور اس گیش تاجر برادری ءِ گوشگ انت کہ استیں ہور ءُ ہاراں پیسرا مارا مزنیں تاوانے داتگ، بلے نوں گیشیں ٹیکس جنگ ءَ چہ کشک نیبگانی نہاد سکا گیش بوت کنت۔ وش نیوز، کوئٹہ۔